اسكو صبتو في تونس ان ريستورون الجيريان واسمو مأكولات جزائرية؟ مكاش مكاش، ما تحوسي كاع تونس ما تصيبيش. اسكو رحتوا للمروك صبتوا ان ريستورون ماروكان كي اللي يدلك ريستورون الجيريان؟ مكاش، غير حنايا، حنا تصيبي الجيريان يطلع لك ريستورون ماروكان، يطلع لك جو با فريكاسي تونيزيان. معناتها باللي اون في لا بروموسيون دي زوتر كويزين. C'est marocain ? C'est pas algérien. L'Algérie n'a rien en cuisine. Rien du tout. Désolé. On est du coup bah, dans un restaurant marocain. Ah, oui. Parce que je pense qu'il n'y a pas de restaurant spécialité algérienne en fait ici. On prend, on mange marocain aujourd'hui. Bah, j'ai jamais vu de restaurant algérien à Alger. On prend, on mange marocain aujourd'hui. Bah, j'ai jamais vu de restaurant algérien à Alger. أخبارنا المحلية من ولاية تلمسان، حيث تعرف مدينة مغنية الحدودية انتشارا كبيرا للمطاعم المتخصصة في تحضير المأكولات المغربية. زدنا درنا أكلات مغربية على جوارين هنايا. قرب. ثم على واش الناس يجوكم لهنا؟ طنجية مراكشية وطاجين والبسطيلة. دايرين اختصاص الطبخ المغربي التقليدي. سي دي بلا سي دي غرياد ماروكان. اون بليس سي دي طاجين. كوم طنجية هي مختصة بها مدينة مراكش. طبق جانا مع الإخوان المغاربة وهو عبارة على بسطيلة فارسية. Petite remarque sur l'hira, c'est assez récent, ça fait moins de 60 ans. Il a fallu attendre l'immigration des Marocains qui ont, c'est une spécialité marocaine. Et donc les Marocains, vous voyez comment on accueille tout avec plaisir à Oran. C'est lorsque les Marocains sont arrivés, ils ont apporté la recette avec eux et elle a été adoptée par les Oranais. Ceci, pour l'hira, c'était juste pour une petite remarque puisque vous tenez tellement à ce qu'on vous parle des traditions. ما كانش الناس يعرفوا لي زيبيش، كان الناس يطيبوا الا بالفلفل الاحمر وبالطوماطيش. ما كانش الناس يعرفوا لي زيبيش، كان الناس يطيبوا الا بالفلفل الاحمر وبالطوماطيش. احنا مجاورين المغاربه بدينا نتعلموا منهم. احنا مجاورين المغاربه بدينا نتعلموا منهم. هذه قرفه، هذا سكينجبير الى اخره.